ہتھ پکڑ کے ٹراوݨ سکھایا، تیکوں جئیں ہے کھاوݨ پلاوݨ سکھایا، اوندے نال تکھا الینا ہے مخلص، جیڑھی ماء ہے تیکوں الاوݨ سکھایا۔ مہربانی سئیں۔ جیڑھی ماء ہے تیکوں الاوݨ سکھایا۔ اور میں ہک ٻیا پیغام ݙیساں سئیں۔ ݙس، کیکوں پکڑݨ ونڄ کھڑدیں؟ ݙس، کیکوں پکڑݨ ونڄ کھڑدیں؟ یا رب کوں ٹکرݨ ونڄ کھڑدیں؟ دل تروڑ کے مخلص خلقاں دا ول کعبے چکرݨ ونڄ کھڑدیں۔ دل تروڑ کے مخلص خلقاں دا ول کعبے چکرݨ ونڄ کھڑدیں۔ اور کوئی ہنج تے ٹھل پئے گھر ٻیٹھے، کوئی مخلص کھل پئے گھر ٻیٹھے، یا کہیں کوں کعبے ٹکریا نی، یا کہیں کوں مل پئے گھر ٻیٹھے۔ مہربانی سر، مہربانی، شکریہ۔ حاضر سئیں۔ کوئی ہنج تے ٹھل پئے گھر ٻیٹھے، کوئی مخلص کھل پئے گھر ٻیٹھے، یا کہیں کوں کعبے ٹکریا نی، یا کہیں کوں مل پئے گھر ٻیٹھے۔ اور تیری زندگی گزری مکریں وچ، کیا کیا لاتھے بھوئیں تے ٹکریں وچ۔ ست چکر کٹ کے کعبے دے ہیں مخلص ول وی چکریں وچ۔ ست چکر کٹ کے کعبے دے ہیں مخلص ول وی چکریں وچ۔ اور پاڑے وسدا حق ہمسایا، تیݙا مخلص پیو ماء ڄایا، تیݙی دید توں چکا لاتھے، ٻچیں سودھا بکھا لاتھے، توں ٹٻریتا مکے ٹر پئیں۔ نہیں سمجھ ڳالھ دی۔ ہائے ہائے۔ پاڑے وسدا حق ہمسایا، تیݙا مخلص پیو ماء ڄایا، تیݙی دید توں چکا لاتھے، ٻچیں سودھا بکھا لاتھے، توں ٹٻریتا مکے ٹر پئیں۔ چلو خیر، سمجھائے ٻیٹھے ڳالھ کوں۔ مہربانی سر، مہربانی ظفر صاحب، مہربانی، شکریہ۔ پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ پل ݙو پل دے راہ دا پندھ ہے۔ زندگی بس ہک ساہ دا پندھ ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ ہک مظلوم دی آہ دا پندھ ہے۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ مہربانی سئیں۔ بھوئیں اسمان توں چوکھی دور ہے۔ ہک مظلوم دی آہ دا پندھ ہے۔ اور ٻہوں میل بݨے ہن عرصے توں۔ انجان صاحب، تیری نظر پیا کرنا، ٻہوں میل بݨے ہن عرصے توں، کوئی جھمر چس دی ڄم نہیں آئی۔ ٻہوں میل بݨے ہن عرصے توں، کئی جھمر چس دی ڄم نہیں آئی۔ ہے اکھ وچ میلا ہنج ہنج دا، برسات ہنجوں دی تھم نہیں آئی۔ اوئے ہئی زندگی چار ݙیہاڑیں دی، کیوں خیر خوشی وچ دھم نہیں آئی۔ افسوس ہے اینجھی طاقت تے جیڑھی کہیں کمزور دے کم نہیں آئی۔ افسوس ہے اینجھی طاقت تے جیڑھی کہیں کمزور دے کم نہیں آئی۔ اور آخری ڳالھ سرکار کہ پوری توجہ چاہساں۔ نہ سر، حد کدورت دی تروڑ کہیں ویلے۔ حد، مجھے توجہ نہیں کریسو۔ حد کدورت دی تروڑ کہیں ویلے، اپݨا اندر جھنجھوڑ کہیں ویلے۔ مہربانی سر، مہربانی سئیں۔ حد کدورت دی تروڑ، حد کدورت دی تروڑ کہیں ویلے، اپݨا اندر جھنجھوڑ کہیں ویلے۔ مرشد، آندے سال تک اے شعر یاد رکھسو۔ دنیا داری تاں ہک تماشا ہے، ایں تماشے کوں چھوڑ کہیں ویلے۔ دنیا داری تاں ہک تماشا ہے، ایں تماشے کوں چھوڑ کہیں ویلے۔ اور جیڑھا رب تے یقین رکھدا ہے، اوکوں تھیسی نہ تھوڑ کہیں ویلے۔ ملک مرتضیٰ صاحب، جیڑھا رب تے یقین رکھدا ہے، اوکوں تھیسی نہ تھوڑ کہیں ویلے۔ اور پندھ کریسیں جے نک دے سیدھے تے، پندھ کریسیں جے نک دے سیدھے تے، پہنچ ویسیں توں توڑ کہیں ویلے۔ اور سدھ نی پوندی جیکر محبت دی، رخ فقیریں دو موڑ کئی ویندے۔ سدھ نی پوندی جیکر محبت دی، رخ فقیریں دو موڑ کہیں ویلے۔ اور سب توں بہتر علاج نفرت دا، سب توں بہتر علاج نفرت دا، ایندی چمڑی ادھوڑ کہیں ویلے۔ سب توں بہتر علاج نفرت دا، ایندی چمڑی ادھوڑ کہیں ویلے۔ میں تاں سب توں وݙی مخالف ہے۔ میں تاں سب توں وݙی مخالف ہے، میں دا ڳاٹا مروڑ کہیں ویلے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ میں تاں سب توں، میں نوکر سائیں، میں تاں سب توں وݙی مخالف ہے، میں دا ڳاٹا مروڑ کہیں ویلے۔ اور اݙ کے ساہ، اݙ کے ساہ اسمان دو ویندن، ولدے ول رحمان دو ویندن۔ مخلص جتنے راہ پئے بدلوں، سارے راہ غستان دو ویندن۔ مہربانی سر، مہربانی، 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 مہربانی سر، مہربانی سر، مہربانی، مہربانی سر۔ اݙ کے ساہ، اݙ کے ساہ اسمان دو ویندن۔ انا للہ و انا الیہ راجعون دا ترجمہ کیتی کھڑا۔ اݙ کے ساہ اسمان دو ویندن، ولدے ول رحمان دو ویندن۔ مخلص جتنے، جتنے، جتنے راہ پئے بدلوں، سارے راہ غستان دو ویندن۔ اور کوئی سچا چوک تے نچ سڳدے۔ درانی صاحب، کوئی سچا، کوئی سچا، کوئی سچا چوک تے نچ سڳدے، کئی ظالم کوں نچوا سڳدے۔ کوئی سچا، کوئی سچا چوک تے نچ سڳدے، کئی ظالم کوں نچوا سڳدے۔ کہیں ویلے اپݨی دھاں ݙے کے او رب دا عرش ہلا سڳدے۔ کہیں ویلے اپݨی دھاں ݙے کے او رب دا عرش ہلا سڳدے۔ ول اپݨے پیر دی ٹھوکر تے کل دنیا کوں ٹھکرا سڳدے۔ جیڑھا مخلص بھوئیں دو ݙیہدا پئے، او بھوئیں اسمان ملا سڳدے۔ جیڑھا مخلص بھوئیں دو ݙیہدا پئے، او بھوئیں اسمان ملا سڳدے۔ او 1931، جولائی 1931، جولائی 1931 دا واقعہ ہے۔ جولائی 1931 دے وچ عبدالقدیر نامی شخص تے ڈوگرا راج نے بغاوت the case کر ݙتے۔ کیس سݨیندا پیا ہئی۔ مسلمان ٻاہر کٹھے تھی ڳئے سری نگر شہر وچ، بھئی کیا فیصلہ آندے۔ اتنی دیر دے وچ اذان دا وقت ہے، نماز دا وقت ہے، بھئی اذان ݙیو۔ تاں اٹھے، وضو بݨائے مسلماناں نے، مؤذن نے اذان شروع کیتی ہے، انہاں نے فائر مار ݙتے۔ ہک مویا، جتھوں اذان چھوڑی ہے، ݙوجھے اتھوں شروع کیتی ہے۔ ول ݙوجھا شہید تھئے، ول تریجھا شہید تھئے۔ یکے بعد دیگرے 22 بندے شہید تھئے، اذان مکمل تھئی ہے۔ تاں اوکوں میں ہک پیغام دی صورت وچ، قطعے دی صورت تے رباعی دی صورت وچ اوکوں لکھے سن۔ اے اعزاز میکوں حاصل ہے کہ میں کوشش کرینداں، کرم میرے مالک دا ہے، بندے دا کوئی کمال نہیں ہوندا۔ لیکن اے ہے کہ جیلے واصف علی واصف فرمائے کہ جیلے تہاکوں تانگھ طلب ہووے نا، تاں بے تاب جلوے خود بخود اکھیں دے سامݨے آ ویندے۔ تاں مالک دی کرم نوازی تھئی ہے۔ او سوچ سچ دی نشان تھئی ہے۔ او سوچ سچ دی۔ اے دنیا مخلص حیران تھئی ہے جو 22 بندے شہید تھئے ہن تاں ہک مکمل اذان تھئی ہے۔ زوردار تاڑی، زوردار ہی نا۔ جو 22 بندے شہید تھئے ہن تاں ہک مکمل اذان تھئی ہے۔ اور میں جیڑھی کوئی تہاکوں سݨائے، اے ساری معرفت ہے۔ وچوں میں کوئی دنیاوی ڳالھ تاں کوئی اوکا سݨائی کائنی، تے نہ ہی میرا اے مزاج ہے۔ تاں میں آخری ݙوہڑا سݨیندا پیاں جو ہن اڄ وی چرچے حاتم دے، قارون مزاج کوں کیا ملسی؟ ہن اڄ وی چرچے حاتم دے، قارون مزاج کوں کیا ملسی؟ بھا ٻلدی ٻجھ کے آکھیا ہے، کوئی ہے نمرود سزا ملسی۔ قرآن دی ڳالھ ہے کہ مالک فرمائے، اے آگ ابراہیم پہ ٹھنڈی ہو جا۔ بھا ٻلدی ٻجھ کے آکھیا ہے، کوئی ہے نمرود سزا ملسی، کوئی تیݙی تݙ تے کھل پوسی، ول کھل دے نال دعا ملسی۔ مخلوق دی مخلص خدمت کر، ایں خدمت نال خدا ملسی۔ سڄݨو، ہن جناب مختیار مخلص صاحب۔